امید بھی گزارو نہ چڑھ سامنے چاڑو ذوالفقار چاچڑ گشیدہ دوستو شہر اگل خان آج فرماشے ہیں میاں خان جاگیرانی آئے کوڑل خان برڑا آئے میر وحاش گلاب جکھرانی لیاقت جکھرانی ادا کلام امام وشق دوم کی در دلا اللہ امام وشق دوم کی شہریت گند مت پیسا گوتا زار گر رتی پوتی کتی اب سارے سرانے آئے پترانی بے قدرہ مرچی کھار نیا امی جری بگو آئے پترانی بے قدرہ مرچی کھار نیا امی جری بگو مت پیسا گوتا زار گر رتی پوتی کتی اب एजाज अली गड़ानी व्हाट्सएप नंबर 03003265883।